نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم فقهنا في الدين آمين يا رب العالمين. آج ہم سورہ البقرہ کی آیت نمبر 154, 155 اور 156 کو اربع قرآن میں ٹھہرا کر دیکھتے ہیں۔ سب سے پہلے ہم دیکھتے ہیں آیت نمبر 154 کو۔ اس میں بل احیاء پر مد متصل ہے اور نقل الحرکہ ہے ورش کے لیے۔ ورش نقل الحرکہ کریں گے اور طول کریں گے، باقی قالون، دوری بسری اور حفظ توسط کر کے آیت مکمل کر دیں گے۔ تو پہلے ہم پڑھتے ہیں قالون کے لیے توسط کے ساتھ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ ورش کی نقل الحرکہ بل أحياء ولكن لا تشعرون۔ آیت نمبر 155 دیکھتے ہیں۔ اس میں من الاموالی پر نقل الحرکہ ہے، والانفسی پر نقل الحرکہ ہے، بشیء پر ورش کے لیے توسط البدل ہے، اور ولنبلونکم پر میم الجمع والا اختلاف ہے۔ تو پہلے ہم پڑھیں گے قانون کے لیے عدم صلہ کے ساتھ۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ ورش کے لیے توسط اور نقل الحرکہ کے ساتھ۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين۔ ورش کا طول وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين۔ قالون کا صلہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ آیت نمبر 156۔ انا پر مد منفصل ہے، قالوا پر مد منفصل ہے، اصابتہم پر میم الجمع ہے، اور اذا پر بھی مد منفصل ہے۔ تو پہلے قالون آئیں گے کسر کے ساتھ عدم صلہ لے کر۔ الذین اذا اصابتہم مصیبۃ قالوا انا للہ وانا الیہ راجعون۔ قالون کا صلہ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ قالون کا توسط عدم صلہ کے ساتھ الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ ورش کا طول الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔
हमने आयत नंबर 152, 154, 155 और 156 को अरबा कुरान में ठहराया। हम एक दफा आयात की तिलावत करते हैं। स्क्रीन पर आपके सामने तमाम वजूह इख्तिलाफात लिखे हुए आ रहे होंगे, साथ साथ दोहराई कर लीजिए। वला तक़ूलू लिमन युक़तलु फ़ी सबीलिल्लाहि अम्वातुम बल अह्याउम वलाकिन ला तशऊरून बल अह्याउम वलाकिन ला तशऊरून वलनबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जुइ व नक़सिम मिनल अम्वालि वल अनफुसि वस्समराति व बश्शिरिस साबिरीन वलनबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जुइ व नक़सिम मिनल अम्वालि वल अनफुसि वस्समराति व बश्शिरिस साबिरीन वलनबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जुइ व नक़सिम मिनल अम्वालि वल अनफुसि वस्समराति व बश्शिरिस साबिरीन वलनबलुवन्नकुम बिशैइन मिनल खौफि वल जुइ व नक़सिम मिनल अम्वालि वल अनफुसि वस्समराति व बश्शिरिस साबिरीन الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون। हमने देखा आयत नंबर 154 को देखा, 155 को देखा और 156 को देखा अरबा कुरान में ठहराकर। उम्मीद है आपको दोहराई करने में आसानी होगी। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।